السلام عليڪم سعديه جناح آفيشل تي وري توهان کي خوش آمديد welcome ۽ هينئر منهنجي پياري دوست منهنجي پياري ڀيڻ سنڌيا سنڌو ان سان ڪجهه ڳالهه ٻولهه ڪنداسي جيئن توهان کي پهريان ويڊيو ۾ مان چيو ته توهان توهان جي سامهون هڪڙي ٻي ويڊيو مان رکندم اپلوڊ ڪندم ته اها هوندي سنڌيا سان گڏ ته هاڻي سنڌيا السلام عليڪم وعليڪم السلام ڪيئن آهيو الحمدلله ٺيڪ توهان ٻڌايو بلڪل ٺيڪ ٺاڪ الله سائين جو احسان شڪر الحمدلله ٻيو ٻڌايو توهان جي ڇا مصروفيات آهن مصروفيات ته چوندا آهن نه زندگي آهي ته مصروفيات آهن ۽ منهنجي زندگي ۾ ته ڪجهه گهڻي ئي مصروفيات آهن ڇو ته اسان هينئر مشڪن جي ڳوٺ جي جيڪا رڪارڊنگ ٿئي پئي اتي به آهيون ميراث جي جيڪو آهي ڊرامو اسانجو ان جي به رڪارڊنگ اتان آئي آهيان ته هاڻي وري هتي وري هاڻي ڪم الله جو شڪر آهي ته ڪافي ڪافي ڪم آهن زندگيء ۾ وري وري ڪلچر ڊي به اچي پيو جيئن ڪلچر ڊي جا سانگز هوندا آهن ان جي رڪارڊنگ به آهي ته وري هوڏانهن به وينداسين. الله سائين توهان کي اڃا ڪاميابي ڏي ترقي ڏي الله سائين توهان کي اڃا مصروف رکي تمام گهڻا پروجيڪٽس ملن توهان کي الله سائين اڃا تمام گهڻي ترقي ڏي ٻيو ٻڌايو طبيعت ڪيئن لڳي پئي آهي ۽ موسم جو ڇا حال احوال موسم ته چوندا آهن نه خراب آهي سردي لڳي پئي آهي الله شڪر آهي اڃا ته طبيعت ٿوري ٺيڪ آهي پر ٿوري وڌيڪ ٿي ته سردي ته بيمار ٿي پونداسين الله سائين خير ڪندو الله سائين توهان کي صحت ڏي تندرست تندرستي ڏي الله سائين ۽ توهان کي کائڻ پيئڻ ۾ ڇا پسند آ؟ کائڻ پيئڻ ۾ ته مون کي زياده سان زياده برياني پر برياني مون کي لڳندي نه آهي توهان کي منهنجي صحت سان ڏسندو ته خبر پوندي هوندي. پوء ته ڏسڻ ۾ لڳي ته ڪجهه ئي نه لڳندو مان ڀرسان ويٺي آهيان منهنجي سامهون ته ڪجهه ئي نه لڳندو هوندو توهان کي. هونء به سنڌيا ۽ مان جڏهن گڏ ويهندا آهيون ته مان ئي سنڌيا جي سڄي ماني کائي ويندي آهيان. اها بلڪل ايتري آئون ته هونئن ئي چونگا هڻندي آهيان جهرڪي وانگر. ائين نه چئبو چئبو نه نه اهڙي ڳالهه ناهي. نه نه اهڙي ڳالهه ناهي نه ڏسو توهان بلڪل ڪونه ڪا کائيندا هوندا توهان کي لڳندو هوندو ته هي ته ڪجهه کائين ئي ڪونه هن جي بدلي جو مان کائيندي آهيان. Thank you thank you. جيڪو مون کي لڳندو به ناهي. هلو ٺيڪ آهي ٺيڪ آهي رنگ ۾ ڪهڙو ڪلر توهان کي پسند آهي؟ مون کي بليڪ. بليڪ ڪلر اوه اهو ڇا شبانه کي به بليڪ توکي به بليڪ. ڇو ته بليڪ ڪلر اهو آهي ته بليڪ ڪلر ايترو خوبصورت آهي جو انسان پائي ٿو ڀلي سادگي ۾ به هجي ته پيارو لڳي ٿو ۽ بليڪ ڪلر ڏاڍو سٺو هوندو آهي ۽ ٻيو شبانه جي ڳالهه ٿي ته شبانه منهنجي ڊرامي ۾ سسٽر ٿي آهي ته سسٽر جي جيڪا هوندي آهي نيچر هڪ جهڙي هوندي آهي ته اسان جي هڪ جهڙي آهي. صحيح ۽ مان توهان جي پاڙي واري جهيڙي ڪار. نه اها اها ته اسان جي چلڪڻي جيڪا آهي بابا چوندا آهن نه چنگاري هڻي ڇڏندا آهن اها اها آهي معنيٰ مان جهيڙي مچرائڻ واري جي توهان سان ته جهيڙا ڪرائيندا آهيو ها بلڪل توهان سان ته جهيڙا ٿيندا رهندا آهن پر هيئن توهان سامهون ڏسندا هوندو اسان جي تمام گهڻي دوستي آهي محبت آهي هڪ ٻئي سان ۽ هڪڙا سٺا رشتا آهن اسان جا اسان سڀ گڏ ڪم ڪندا آهيون ڪوليگس آهيون مطلب اسان جو محبت سان پيار ڀرو جيڪو هڪڙو سلسلو آهي اهو هلندو آهي جڏهن اسان سيٽ تي هوندا آهيون ته ائين محسوس ناهي ٿيندو ته ڪي اسان الڳ الڳ آيا آهيون فيملي ميمبرز وانگر اسان رهندا آهيون ۽ هونء ته ڊرامي ۾ ڪريڪٽر ته هوندو آهي ڪريڪٽر سان ماڻهو هونء نٿو ٿي وڃي ته هونء ته ڏسو ته عام روٽين ۾ اسان بلڪل جيئن ڪي بلڪل فيملي سڳين ميمبر ڀينرين وانگي هوندا آهيون اسان سڀني جو هڪڙو پيارو رشتو آهي ۽ سنڌيا توهان سان ڳالهه ٻولهه ڪري تمام سٺو لڳو ۽ ڪويسچن هاڻي نيڪسٽ ويڊيو انشاء الله توهان سان گڏ ٺاهبي پر ڪويسچن ڏيندو توهان ڪويسچن توهان ٻڌائيندو ته سنڌيا کان به ڪهڙا سوال ڪرڻ گهرجن ۽ ڪهڙي ڳالهه ٻولهه گفتگو ٻي به اڃا وڌيڪ ڪنداسين ۽ انشاء الله تعالي سنڌيا توهان منهنجي يوٽيوب چينل جي لاء ڇا چوندو بس اهو ئي چوندم ته اسان جي پياري ڀيڻ جي چينل کي سبسڪرائب ڪيو لائڪ ڏيو شيئر ڪيو ان جي ويڊيو کي ڪمينٽس به ڏيو ڇو ته هينئر اسان گڏ آهيون توهان سان ڪجهه ڏينهن کان پوء توهان جا ڪجهه سوال ايندا يا توهان چاهيو ٿا ڪي اسان هن ويڊيو ۾ هجون ته توهان ٻڌائيندو ته اسان هن ۾ جام سٺيون هڪڙو ته ٽاپڪ به هوندو آهي ۽ ڪو ليسن به آهي جيڪو اسان توهان کي ڏئي سگهون ٿا ته توهان سبسڪرائب ڪيو لائڪ ڪيو ڪمينٽس ڏيو شيئر ڪيو thank you thank you منهنجي چينل کي سعديه چنا آفيشل وري به مان توهان کي سڀني کي رڪويسٽ ڪيان منهنجي چينل کي سبسڪرائب ڪيو لائڪ ڪيو ڪمينٽ ڪيو ها ويڊيو مان دير سان اپلوڊ ڪندي آهيان ان لاء معذرت خواهه آهيان پر مان ڪوشش ڪندس ته هاڻي مان ڊيلي ويڊيو اپلوڊ ڪيان توهان سڀني جي وڏي مهرباني ڪويسچن ڪجو ضرور ۽ هيء وڊيو توهان کي ڪيئن لڳي ڪمينٽ ۾ ضرور ٻڌائجو ۽ پسند اچي وڃي وڊيو ته لائڪ ڪري ڇڏجو الله حافظ.